علیکم سنگت، سنگت کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ تہاݙا بھرا ملک وسیم تے تساں ݙیہدے یوٹیوب چینل ملک وسیم چینل 2۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بھائی جان، اڄ بدھ وار، پھردے ٹردے کوئی رش کونی چڑھا تازہ، کوئی خاموشی اختیار تھی پئی ڈیفنس دے وچ۔ اے ݙیکھو پمپ شمپ وی بالکل خالی پن وچ، اے ݙیکھو اشارے وی خالی پن وچ، بالکل تنہا تنہا اشارے۔ کمرشل ایریا جیڑھا ہے سارا ݙیکھو بالکل سنسان ہے، کوئی شے کونی۔ اڄ 14 اگست لاہور دے وچ، او سوری، پاکستان وچ 14 اگست، اساݙا سکون تے آوے والی۔ ݙیکھو کوئی ٹاں ٹوں کونی، شام کوں ݙیکھسو وی رش پمدے کہ نہیں پمدا۔ اے جنڈے آلی دکان لا تے کھڑے ہوئے۔ اے باجے الاؤ کونی، لاہور دے سختی تھی ڳئی، مگر رکھی کھڑے ہی بندہ ݙیکھو۔ ایݙے، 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 لالا۔ آئی لا، ویور حبس بݨی کھڑی ہے، حبس۔ ݙیہدے پیو، اتوں بدل لئی میں چھاں کیتی کھڑے میں۔ ویور، تہاکوں بیڈ نیوز ݙیواں کہ اڄ ساݙی موٹر سائیکل بھا لڳدے لڳدے بچ ڳئی ہے، ݙیکھو نا۔ اے خرم بھائی نے بھا لوائی ہے ساݙی موٹر سائیکل کوں۔ مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق ہو رہا ہے۔ نال سلیم بھائی نے۔ سلیم بھائی، ایویں نا؟ جی ہاں، جی ہاں۔ تیرے کوں بھا لڳی تے خرم بھائی کوں؟ خرم بھائی۔ ہیں؟ عدنان بھائی۔ بھا لڳی لڳی بھائی، بچ ڳئی موٹر سائیکل، ݙیکھو نا، بیرنگ ساری سڑ ڳئی ہے۔ اے ݙیکھ، اے ݙیکھ، اللہ، اللہ، اللہ۔ بچ بچا تھی ڳئے وے۔ او ویور، لاہور وچ بارش تھیندی پئی ہے، وی آئی پی سپیڈ آلی۔ مزے آلی۔ سلیم بھائی ستا پئے وے۔ بارش۔ بارش۔ ہاں، ہݨ صاف ہے، بارش، باپ رے باپ۔ فل سپیڈ ہے بارش ہوئی ہے، ماشاءاللہ۔ ویور، اساں ٻیٹھوں سے ٻاہر، بڑی زور دی بارش تھیندی پئی ماشاءاللہ، بڑی یکدم بس تھی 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 نا، بارش جیڑھی تھی ہے، لیول دی بارش تھی ہے، ݙیکھو ذرا۔ اوئے ہوئے ہوئے۔ اخیر بارش تھیندی پئی، اخیر ویور۔ میں کہا ویور کوں ݙکھا ݙیوں۔ اے ݙیکھو ذرا۔ چیک کرو بارش۔ بڑی لیول دی بارش ہے۔ پر اے کہ مزہ تاں بڑا آندا پئے۔ بیچارے اتھے مستری کم کریندے پئے۔ تے بارش آ ڳئی، کیا پتہ لوڑی ڳیا ہووے سیمنٹ۔ تھوڑی دیر بعد چیک کرنا اتھے میں پھر کیا کم ہے۔ ویور، بیچارے مستری بولوں تلے آ ڳئے نے، سیمنٹ ہے پئی، بیچارے دے کنفیوز سے۔ ڈِگ پئی؟ ہیں؟ ڈِگ پئی سیمنٹ؟ ہیں؟ او مزدور وی بیچارہ تہاݙا ڈیسائیڈ ہویا ٻیٹھا پرے۔ اے ݙیکھیں بھرا۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ دوویں پیو پتر، ہیں؟ دوویں رنے والی ڳالھ سنا ݙیکھ۔ ویور چیک کرو، بارش تھی ہے بڑی زور دی، مگر پتہ کونی، ݙیکھو کوئی شاید ہے پتہ، پتہ ہی کونی کہ بارش تھی ہے کونی۔ ہاں ݙیکھو، کوئی پتہ ہی کونی۔ گاݙی چیک کرو ذرا جی، شہزادی، BMW۔ BMW i7 black ہے، ایم پاور۔ بھائی جان، بارش تھی ہے، کوئی پتہ کونی لڳا۔ اے ݙیکھو، موسم چیک کرو۔ کاں ودن چھے، اے خرم بھائی ودن چھے۔ اے لاری دے پتے ڈھے پن، اتھاں کھڑی گاݙی، اتھاں کھڑی جی تے پتے ڈھے پن، ہݨ اڳلا سیٹ کریندا پیوں کو ذرا، ممی ڈیڈی بݨیندا پیوں۔ ہاں، اے ݙیکھو۔ پھلاں دی دکان چیک کرو ویور، ماشاءاللہ، وی آئی پی پھلاں دی دکان ہے وے، ماشاءاللہ۔ پھل گھنݨ آئے کھڑوں۔ کوئی ڈھول مریندا کھڑے، کوئی موویاں بݨیندا کھڑے وے، کوئی کتے گھڑیندا ودے۔ اے ݙیکھو کتے گھڑیندا ودن، اے چکی ودن کتا۔ اے ݙیکھو ماحول چیک کرو۔ بریکاں نہ ماری چچا۔ وتین چوک۔ بڑا پیارا ویو منظر ہے 14 اگست دے موقع دے اُتے۔ ݙیکھو ذرا، اور رش چیک کرو ذرا۔ ارے رش کوں نکل آئے ویور، رش چیک کرو 14 اگست دا۔ اے ݙیکھو ساری مخلوقات کٹھی تھی کھڑی ہے 14 اگست تے۔ چیک کرو۔ واہ، واہ۔ چالو تو کر لے۔ چالو ہے۔ ہاں۔ ویور، اساں ٻاہر ڳئے سے گھمݨ پھرݨ، بہرحال ہے کہ تھوڑا جیہا ݙکھایا تہاکوں ماحول جیڑھا او کیا کہندے، الفتح سجیا کھڑا، مگر خرم بھائی آ، سلیم بھائی آ نال، تے کوئی ایجھا سین ریکارڈ نہیں کر سکے، موبائل کھس ونڄے نا۔ تے ساݙی اڄ ویڈیو چنڳی لڳے، ساݙا چینل سبسکرائب کریو، بیل آئیکن دا بٹن دبائیو، مہربانی ہوسے۔ خرم بھائی آ ڳئے، میں خیر ویکھی تے اڳے نہیں حال۔ دودھ پیندا رہندا رات کوں خرم بھائی۔ اساں پیوں والا بلغم تھیوݨ پیا ڳئے۔ اللہ حافظ۔